سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی 87می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی فضل و مہربانی ءَ مئے و شمئے دیما مرچی پیش بوگا۔ خداوند ذوالجلال بارگاہی ءَ، آ بارگاہ الوہیت ءَ الم عرض و التماس انت کہ مولا ذوالجلال مارا شمارا اے درگت ءَ صحیح سمجھگ و عمل کنگ ءِ توفیق نصیب بہ۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان محترم، مدینہ شریف ءِ زندگی، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ حیات طیبہ، ما عرض کتگ و بار بار عرض کتگ کہ سے حصہ تقسیمی، سے مراحل تقسیمی۔ مرحلہ اول 1 ہجری بگر تاکہ 6 ہجری تک۔ انو تک ما شما تبصرہ کنگانے اولی مرحلہ ءِ، اولی ہجری بوتا، پدا دومی ہجری بو، پدا سیمی ہجری بو، پدا چارمی ہجری بو، دانکہ انو پنچمی ہجری آخری گپ و ہبر بچتگ۔ کہ ایشی چہ بعد پدا ششمی ہجری شروع بی، ششمی ہجری اولی مرحلہ ءِ آخری سال۔ ایشی چہ بعد پدا دگہ مرحلہ شروع بی۔ پنچمی ہجری آخرا غزوۃ بنی قریظہ پیش ات۔ اور ایشی چہ بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ یک نکاح و حضرت بی بی ام المؤمنین زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا۔ ہمے سال ءِ آخرا 5 ہجری ءِ آخری وقت و ساعتاں رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ یک نکاحے و حضرت بی بی زینب ءِ گوما۔ اے گپ و سبق مارا یاد بہ بیت۔ زینب دو انت، یکے زینب بنت خزیمہ، یکے زینب بنت جحش۔ من زینب بنت خزیمہ ءِ گپاں نہ اوں، من زینب بنت جحش ءِ گپاں کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ نکاح گوں زینب بنت جحش ءِ گوما بوت۔ اور ایشی ءَ چہ ساری کہ ما اے بگوشیں، حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ ءِ توبہ ءِ بارہ ما شما تذکرہ کو۔ حضرت ابو لبابہ عجیبی طرز طریقے اختیار کو۔ خطا و گناہ انسان دستا و بی، ہزاراں بی، بلے یک معمولی غلطی کہ دست ءَ بو، شو وترا بست مسجد نبوی مینگا، وترا وا عذابی داں، بستگا کس پچ نہ کو، دانکہ قرآن نازل بو، وحی نازل بو رسول پاک صلی اللہ علیہ وسلم سرا۔ وہی پیما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم خوشخبری دات و آئی ءَ پچ کو کہ توبہ قبول نی۔ واجہ گوشتگا، منی کرا بیتکیں استغفار بکتیں، ما اللہ ءِ کرا دعا کتگا، بخشش لوٹتگا، اللہ معاف کتگا۔ لیکن واجہ ءِ کرا نیت، سیدھا برزا وتی حال و احوال ءَ برتے و پد چے گوشتے کہ من بستگوں، جب تک توبہ قبول نبی، ما ترا پچ نہ کنوں۔ بستگ صرف تقاضا ءِ واسطہ پچ کنگ بو، نماز ءِ واسطہ پچ کنگ بو، باقی بستگ۔ در حقیقت یک کیف یا کہ ایسر تعریف۔ یک مخصوص حالے کہ اشی ہمک مردم سمجھت نہ کن۔ مخصوص کیفیتے سر طاری بو۔ آئی پشتا اشیا اے گپ ارجا کہ من ترا بندی، منا پچ مکن۔ انچو کہ حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سر یک کیفے طاری بو، ہما واقعہ کہ من بیان کتگ تفصیل گما، واقعہ افک۔ قرآن نازل بو، بی بی عائشہ ہچ نہ کتا۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ خوش بو، گل بو، گل و شادان بو۔ بی بی را گوشی، واجہ شکریہ ادا کن، بہت ہی باز مہربانی، تئی برکتا بلا جنجالے بچتوں، خدا منی پاک دمنی بیان کتا۔ بی بی جواب اچھے در رہا ہے، اللہ علاوہ کسی شکر نگری۔ اے بھی یک کیفے آئی سر طاری ہے۔ دنیا ءِ ہرچی کہ اسباب و مخلوق است اتاں، نیکاں بگر چہ بداں درا، درسیناں چی آ سستگا و صرف یک وحدہ لا شریک گما خصوصی کانٹیکٹ ہر حوالہ آیا است۔ و ہمے اللہ تعالی پسند کتا، گوشتا، وتبتل الیہ تبتیلا، درساں بکٹے، یک خدا گما بجوڑے، درساں بکٹے۔ درساں چہ وتارا سندے، کسا چہ امید مدارے، صرف ترا بھروسہ، توکل، یقین اللہ سر۔ اے محمود ایں، اے خدا دوست ایں، و یک مخصوصیں کیفیتے کہ مردم سرا طاری بی، باری باری کیت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ لوگی حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا انچو کہ اے وہدا ای کیفیت طاری آئی گا پیجا حضرت ابو لبابہ ءِ سرا بھی ہمے وڑیں، ہمے رنگیں، ہمے گونگیں کیف و دروشمی آئی سرا طاری۔ بی بی زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا ءِ نکاح رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ گوما۔ نکاح بو، نکاح بعد دعوت ولیمہ بو۔ دعوت ولیمہ ہما ورگا گوشن کہ نکاح چی بعد ہما نانی، ہما ورگی کہ مردمانا پہ خوشی و گلا دیگ بی بی، آیا گوشن دعوت ولیمہ۔ چہ جاگہ ہم نکاح مجلسی بو، مردماں مولوی صاحب گو، واجہ تو ولیمہ بھی اعلان بکن، مرچی نکاح بوتا، باندا ولیمہ۔ کماش پیری نشتگا پشتا، ملا اعلان کو۔ ملا گو، اے نکاح بوتا، خیر ما سمجھتا، بلے اے ولی محمد کئے کہ اشی نامی ملا گپتا؟ بابا، ولی محمد سالونکے نام، سالونکے نام ولی محمد نہیں۔ او بابا، ملا اعلان کتا کہ ولیمہ دعوت ایں، ورگ ایں، ورگ دعوت نام ولیمہ ایں۔ نہ، اے ولی محمد مردمے نام ایں کہ ولی محمد کئے؟ ملا نکاح داتا، پتہ گوشت کہ باندا ولی محمدی باری، اے ولی محمد کئے؟ تو باندا ولیمہ باری، نکاح ولیمہ۔ نکاح چی بعد جو ورگ، ورگ بھی سنت ایں۔ دعوت ولیمہ سنت۔ آ زمانہ مردم خیرات، صدقہ، خرچ سک زیادہ بوتا۔ چکے پیدا بوتا، دعوت عقیقہ۔ چکے پیدا بوتا، اولی روچا پسے کشتا، خیرات کتا۔ ہپتمی روچا پدا بچکے دو پس کشتا، خیرات کتا، دعوت عقیقہ۔ سور کے کتا، نکاح چی بعد دعوت ولیمہ۔ لوگے لڈتا اتکگاں، پدا مردمانی دعوت کتا۔ ہر ہر بہانہ خیرات، دعوت، خیرات و حسنات زیادہ بوتا، مصائب و جنجال و بے سریں بیماری ہم کم بوتا۔ مرچی مادا خیرات و صدقہ ہم وتی دستارا داشتا، اے واسطہ ما مختلف قسم وڑ وڑیں جنجالانی تہا، انچی عجیب و غریبیں بیماری کہ نام دپا نیا۔ بہرحال، دعوت ولیمہ حضرت بی بی زینب بنت جحش ام المومنین رضی اللہ تعالی عنہا نصیب و بخت بی بی زینب چہ آزمان استاراں چی بھی بستر شو کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگی جوڑ بو۔ حضرت بی بی زینب بنت جحش نکاح گو حضرت سردار دو عالم، سرکار دو عالم، رحمت دو عالم، نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم گوما بو۔ بعد چہ نکاح دعوت ولیمہ بو۔ دعوت ولیمہ جنی آدم بھی پیدا کن، دعوت ولیمہ مردیں آدم بھی پیدا کن۔ اے دعوت ءَ کئے وتارا پشت گیجی؟ کجام جنینے کہ وتارا پشت بگیجی کہ اے دعوت محمد رسول اللہ ءِ دعوت ولیمہ اے نکاح، اے دعوت ولیمہ، کجام مردین و جنین، کجام جوان و پیر وتارا پشت بگیجی، پرچا کہ اے دعوت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دعوت ولیمہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ دعوت ولیمہ انت۔ جنی آدم ہم آتکگاں، مردیں آدم ہم آتکگاں، بلے مولا ذوالجلال ءَ قرآن ءَ، پاکیں قرآن ءَ اعلان کو، رب ذوالجلال ءَ آیت حجاب ءَ را نازل کو کہ مرچی و بعد جنی آدم ءَ را پردہ فرض انت کہ ڈن ءَ اگاں ضرورت و کاری ءَ در کئے، پوریں برقعے سرا بکن یا کہ بلائیں چادرے سرا بکن، دانکہ آئی سرے پٹاں بگر، دانکہ گورے گداں درا، دانکہ پادے ماتی لککا، پوریں جسم و جانا چیر بدن۔ وقرن فی بیوتکن، جنی آدم بایدیں وتی لوگاں بہ بی، ڈنا در مئے۔ کجام بھی ضرورتیا، کجام بھی کاریا، کجام بھی حاجتیا، کجام بھی شرعی عذریا، کجام بھی طبعی عذریا، اگاں ڈنا دراگے ضرورت بو، گڑا مولا ذوالجلال حکمی، یدنین علیہن من جلابیبہن۔ اگاں ضرورت و کاریا ڈنا در کئے، گڑا وتارا یک انچیں بلائیں چادری سرا پہ بموشی، انچیں بلائیں برقعے سرا بکن کہ آئی جسم و جانا بل آئی جندے گورے گد ہم چیر ببن۔ وتی تمامی حسن و زیبائی را چیر بدن۔ جنی آدم مولا ذوالجلال ءَ یک چیریں چیزے کتا، اشی چیر دیگ ہم خوبصورت انت۔ پردہ فرض نہ انت، ایشی ءَ چی باوجود جنی آدم جدا انت، مردیں آدم جدا انت۔ صحابی فرمائنی، آیت حجاب کہ نازل بو، تمامی جنی آدم ہما ساعتا وتی دیمانا گوں دیوارا کو، درستاں دیم وتی گوں دیوارا کو تو نشت کہ آیت حجاب نازل بو۔ پردہ فرض انت۔ پردہ جنی آدم ءِ حیا و غیرت انت۔ روز اول حضرت آدم علیہ الصلوۃ والسلام بگر، اول انسان حضرت آدم علیہ السلام بگر در روز مرچی تک تاریخ گواہ انت۔ جنی آدم چیریں چیزی بوتا و جنی آدم چیریں چیزی، کافر و مسلمانان ہر مذہب ایشرا مانتا کہ جنی آدم چیریں چیزی، جنی آدم چیر بوگا شر، جنی آدم چیر بہ بی بہتری، ہر کس دوست داشت۔ و یک فطری چیزی، فطری چیز مقابلہ ہچبر نبی۔ یک فطری چیز مقابلہ اگاں کسے بکاں ہار وا۔ شد مردماں را گی فطری چیزی، تن مردماں را گی فطری چیزی۔ و ہمیں پیما مردماں را پیشاب گی، حاجت گی، فطری چیزاں۔ نو کسے مقابلہ بکاں کہ منا پیشاب مگی۔ تو ستر کوشش بکنے، آر ورے۔ آر ورگ چی تی گردہ رواں، جسم نقصان تو کرو، صحت تی برباد بی، بلکہ تو سے چار روچاں چی وڑی کنے، چی دوا و داروی کنے، پیشاب وتی دارے، لیکن دارگ نبی۔ وہی چاریں پانچیں روچے دارگ ہم ترا شریں سبق کی داں، شریں بلائیں علت و بیماری ترا مبتلا کنائیں۔ چیا نبی؟ پرچا کہ فطری چیزے۔ قدرتی نیچرل چیز ہرچی است، آہانی مقابلہ ہچ رنگا نبی۔ آنی کسی مقابلہ کنگ کوشش بکن، ہار وا، قدرت مقابلہ نبی۔ ہار وا۔ شد یک فطری چیزی۔ نو کسی ڈریپ و سوچن بکن کہ من نان موری، صحت تئی پشتار، آ وڑا نبی کہ آ وڑا ورگے وارتا و ترتا و گردتا۔ آ وڑ نہ بی۔ ہمینچو کہ ساہ مان بی، زندگ بی، بلے آ بی پدا ہمیشہ واسطہ نہ، چیزی مدت واسطہ، ایشی چہ بعد پدا آسائی جواب دیا۔ ہچو ڈرپی جنگا وی پوپو جگر آپ زورا، دگہ علتی گیتی مصیبتی۔ مقابلہ نبی شی۔ مقابلہ پرچہ نبی؟ ای واسطہ کہ شدوتن یک فتنی چیزی انسان را گیپت۔ نو ایشی مقابلہ کس کت نہ کن کہ ای مبا۔ ہر چیزی فطری اللہ کہ بنائیں تا کس ای مقابلہ کت نہ۔ ہمے پیما جنی آدم یک چیریں چیزی فطری، ای فطری چیزی۔ فطرتاً اللہ جنیارا ہمے وڑ جوڑ کتا کہ آ چیر بہ بی۔ و چیر بوگا دوست ہم داری۔ کس سوج مداتے یا شریفیں انسان وتر چیر دگے کوشش کن۔ آ گالو بھی ہمے چیزا کہ من چیر بہ بی۔ شریفیں جنی آدم نشانی ہمیشی کہ من چیر بہ بی۔ تو نگندے انسان اول حضرت آدم علیہ السلام کہ اللہ تبارک و تعالی جوڑ کو، وتی چیر دیگ ما ہمے عرض کنگا ہوں کہ فطرت انسان مان ہے۔ شجر ممنوعہ کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام نزدیک شو، اللہ تبارک و تعالی جنت چی در کو، جنت گدام پچ گتن۔ جنت گد کہ پچ گتن، فوراً وتی ستر را چیر دیگا لگے۔ کسا نگوش وتی ستر چیر دے کہ گناہ کاری۔ بس وتا چیر دیگا لگے۔ پرچا اے سترا را چیر دیگ یک فطری چیزی۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام واقعہ کہ سفر مدین کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام یک چاہی سرا کہ آت، مردم آپ کشگا اتاں، مردین آدمانی رش کشا، چاری دو جنکواں جنی آدم کونے یا اوشتاتگاں، نزدیک نہ رواں۔ جنی آدم کہ آپ نہ کشے، حضرت موسیٰ علیہ السلام جست کو، چی گوشتی؟ کہ رش بوتا، مردین آدم ادا باز بوتا، و دومیشی میں پت پیری پساں آپ دات نہ کن، آپ کشت نہ کن۔ دو گپ جا قابل غور۔ یکے ایشی مردین رش بوتا، یعنی مردین و جنین یک جگہ بہ نہ بیت۔ مردین و یا جنین اختلاط روز اول بگر تا مرچی ہچ انسان قبول نہ کتا، سوائے یورپی مردمان، سوائے یورپ مزاج مردمان، ہچبر ہچ کسا قبول نہ کتا کہ جنین و مردین اختلاط بہ بی۔ جنین و مردین یا چاہے دعوتی بھی شر، پروگرامی بھی شر، تعزیتی بھی شر، سور و نکاحی بھی شر، ہر چیزی بھی، جنی آدم و مردین آدم، وانگ و تعلیمی بھی شر، جنین و مردین ہچبر یا جگہ نہ بن۔ اور روز اولا بغیر داں کہ مرچی تک کہ مذہب مسلمانانی اسلام ہم ہمیں مزاج را بیان کتا کہ اختلاط جنین و مردینانی ناممکن ہے، چو بوت نہ کن۔ سوائے یورپی مردم دے کسی مزاج نہیں۔ سوائے ہما مردماں کہ اے زوما کلیجی بدل ایش، زوم ایشانی، زوما کلیجی بھی کم بوار، ہمیشانی مزاج ہیں کہ جنین و مردین یک جاگہ کم بوانین، جنین و مردین یک جاگہ کم پروگرام بکن، جنین و مردین یک جاگہ کم ترین، تر و گردگ بفرما۔ اس طرح ما ہنی مزاج ہیں۔ آ مردم کہ نان و گوشت و پاکیزیں چیزوں آنی مزاج نہیں۔ داں کہ ہندوانی ہم مزاج توکا ایمان نہیں۔ آنی مذہب ءَ باقاعدہ نبشتہ نہ کتا کہ جنین و مردین پجیا یک جگہ بہ باں و مندرا بہ باں۔ کسی عمل نہ کھائیں وتی سرا۔ تو حضرت موسیٰ علیہ السلام سوال سرا جنی آدم درائینت کہ میں پت پیری، یعنی کہ ڈنے دراہگ و پسانا آپ دیگی میگی کارے نہیں۔ ڈنے دراہگ میں جنینی کارے نہیں، مجبور ہے درد کہ پت پیری کوتے نہ کھائیں۔ یک عذرے اولی سرا بیان کو۔ دومی ایشی کہ ما آپ نکش چاہے نزدیک رشتو کہ ادا مردین آدم۔ اور یہ ہم سبق ادا کہ جنی آدم مردین آدم اختلاط ہچبر نبی، ہچ جاگہ نبی۔ جنین و مردین ہچبر جدا نہ۔ پردہ بارہ دو چیزاں خدا ہے۔ یکے اوشن ستر عورت، یکے اوشن ستر عورت، یکے اوشن حجاب۔ دوئینا فرق۔ ہمیں فرق نہ سمجھگا بازیں مردمان قرآن مطلب را غلط بیان کتا، وتی مرضی چاریتی و بیان کو۔ اور پدا ہمیں تفصیلات مہلوک دیمیا شنگ کنگے کوشش کا کہ منی گپاں بزورے۔ تو بسمجھ بری ستر عورت چی اور حجاب چی۔ ستر عورت ہما فریضہ انت، جنینی بھی شر، مردینی بھی شر، کسائین بھی شر، مزائین بھی شر، جلوت بھی شر، خلوت بھی شر، لوگ بھی شر، مردمانی توک بھی شر، بازار بھی شر، عبادت خانہ بھی شر، ہر جاگہ یہ ای ترا فرض ہیں۔ اے ترا فرض ہیں، ہر جاگہ یہ ای ترا فرض ہیں۔ آ چی ہیں؟ جنینانی الگے، مردینانی الگے۔ مردین آدمانی ناپگ برداں کہ کوڑاں تک۔ اے ستر عورت ہیں۔ اے فرض ہیں۔ تاہے تہنا لوگا تو تہنا ببے۔ کس تئی کرا مبی۔ شپ تہاریں، مردم ہم نہیں تو تہنا ہے۔ ہچو تک چیر دک تئی سر فرض ہیں۔ ہچو تک اگر چیر مبی تو نماز ہم نبیت۔ تئی عبادت ہم مقبول نہیں خدا بارگاہ۔ تئی سرا لازمی ہچو حد تک چیر بدے۔ ہچو کہ ڈنا کنا گناہ انت۔ ایشی پیش جارگ ہم گناہ انت، چارگ ہم گناہ انت۔ لعن اللہ والناظر من منظور الیہ۔ لعنت ہما مردم سرا کہ پہ وتارا پہ بدنظری پیش کن و ہما مردما کہ بدنظری کن تو غلط چاری۔ لہذا کونڈ ستر عورت مان انگو، کونڈ ڈنا مبی۔ لیبی بھی شر، ترگ و گردگی بھی شر، لوگ و ڈنی بھی شر۔ کونڈے ڈنا کنگ حرام ہے۔ جنینا بھی پیش مدار، مرد آدم بھی پیش مدار۔ کسائینا بھی پیش مدار، مزائینا بھی پیش مدار۔ جلوت و خلوت ہر حالت سر فرض۔ ایشی بھی جنی آدم ستر عورت وتی لوگا دگری، ڈنا دگری۔ لوگا چہرہ مان نہیں گو بلی ڈنا ہی پرواہ نہیں۔ لوگا دست مان نہیں گو بلی ڈنا پرواہ نہیں۔ لوگا پاد مان نہیں گو بلی ڈنا ہی پرواہ نہیں۔ نماز ہم ہی مان نہیں گو۔ وتی جندے بیات و گوہار و ماتے دیما، پتے دیما، اے ہم لوگے جو گھریلو مردماں، اشانی دیما ہم ہی مان نہیں گو۔ بلے سیمی دگہ چیزے انگا ہستیں، اشی شرعی فرض۔ جنی آدم ہر ہما مردی آدم درآمد ہیں کہ آئی گو نکاح بیت۔ نکاح بوگ نشانی کہ بزاں یہ درآمد ہیں دوئیں، بل چاہے تروزتک و ناکوزتک۔ درآمد ہیں۔ نکاح کہ بی، نو ایشی گوما میل ملاقات بغیر ضرورت، اشان گوما یا جگہ مکن۔ تہنائی اختیار مکن۔ بغیر ضرورتیں کندگ و مسکرا و مجلس و دیوان مردم مکن۔ زیادہ زیادہ ضرورت دپی سلامی دا، بغیر دست گرگا دپی سلامی گو ہمراہ جواب یا۔ ضرورت گپ و ترانی بس خلاص۔ ایشی چہ علاوہ غیر ضروری گپ، کندگ و مسکرا و مجلس و دیوان، اے شریعت ہچبر قبول نہیں۔ اے مبا۔ اے شرعی پردہ شما۔ چارمی چیز، جنی آدم درکے ڈنا، ایشی بارہ ما ہمیں گو کہ پورا وتارا یک برا چیر بداں، ایشی گوشاں حجاب، ای حجابی۔ ستر عورت و ہمائیں کہ ہما کہ وتی سکی چیریں جاگہاں چیرو داں۔ آ ایشاں ستر عورت۔ بلے ڈنا کہ درکے پہ مردیں آدم درآمد آئی چی کنگی؟ ایشی واسطہ اللہ فرمائیت، یدنین علیہن من جلابیبہن۔ ڈنا کہ درکے بلاہیں چادرے گما وترا، چادرے مان پوشی وترا یا پر چیر بر۔ ایشی گوشاں حجاب۔ نو بازیں مردماں ستر عورتاں را گتا حجاب کدا عورت۔ کہ بھی حجاب و ایشی ادا تک کہ ستر و پردہ تک ادا تک کہ شما ملا گوشاں گرمی سردیں جنی آدم بلائیں برقعے سرا بکن۔ شریعت و اسلام ایشرا چیر داتا، چیر دیگ آئی عزت انت۔ تو نگندے یک قیمتی چیزی یکے را بگی یا چیری داں۔ یکے لوگا سہر است، نگرہ است، ہیرا و جواہر است، اشان چیر داں۔ پیسہ ہی است، ای لوگا چیر انت۔ اگر نہ لوگا چو پترے ڈنا آئی، تیلیا ہزاریا مانا درتکگاں۔ چوشیں لوگ است، ہچبر چوشیں نگندے۔ لوگاں چو پترے آں، سہراں درتکگاں، انگیٹی دیما، نہ، چو بوت نہ کن۔ چیریں چیز، قیمتی چیزیں نشانی و ہمیش انت کہ آئی را مردم کی چیر ہو۔ اللہ تبارک و تعالی بارگاہ جنی آدم بلائیں قیمت و بستاری، انچیں بلائیں بستاری، انچیں بلائیں بستاری۔ جنی آدم جمعہ نماز نہ رو تو یہ جمعہ نماز رسی، ثواب رسی۔ جنازہ نہ رو تو جنازہ ثواب رسی۔ عید نماز نہ رو تو یہ عید نماز ثواب رسی۔ چونے بلائیں پیکجی۔ اے اللہ لاڑک انت، اللہ محبوبی بندی انت، اللہ بارگاہ شے بلائیں قیمتی، و چونکہ قیمتی چیزے واسطہ اللہ چیر دے کے حکم داتا کہ قیمتی چیزا چیر دیاں، چمیشا اللہ تعالی جنی آدمانا حکم داتا کہ شیر ہنچو چیر دی۔ تو عزیزان محترم، پردہ فرض ایں۔ ہر جنی آدم سرا کہ پردہ فرض ایں۔ چمیش رسول پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ہر جنی آدمی نماز پابند بہ بی، ہر جنی آدمی وتی رمضان ماہ روچگانی پابند بہ بی، ہر جنی آدمی وتی مرد گپانی زوروک بہ بی و مرد حبرانی گروک بہ بی، اور ہر جنی آدمی کہ آ پردہ اہتمام بکن، وتی لجہ حفاظت بکن۔ اے چاریں کنوکا ہر جنی آدمی کنوک بہ بی، مولائے ذوالجلال جنت تمام دروازگ ایشی واسطہ پچ کن، ہما دروازگ تر دوست بی برو پتر کہ اے چاریں کارا کنگا۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی مار شمارا شریعت و احکامان شی سمجھ و عمل کنگ توفیق نصیب بکن۔ تو بہرحال عرض کنگ مقصد ہمیشہ کہ 5 ہجری آخری واقعہ کہ ما شما دیما بیان کو کہ بی بی زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا ءِ نکاح بو، دعوت ولیمہ بو، دعوت ولیمہ واقعہ، دعوت ولیمہ موقع اللہ تبارک و تعالی آیت حجاب آرا نازل کو کہ مرچی چہ بعد پردہ فرض ایں۔ اگرچہ ایشی چہ ساری بھی جنی آدم و مرد آدم یک جاگہ نیت۔ پردہ فرض نیت بھی جنی آدم و مرد آدم یک جاگہ نیت۔ ہر ایک وتی وتی وڑا جدا۔ بس پردہ کہ فرض بو کہ جنی آدم ڈنا درکے گڑا پوریں جا وتی چہرہ چیر بداں، پوریں پردہ توکا وترا بکن۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی ما شمارا چی گوشت و گوشداشت عمل کنگ توفیق بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ۔